السلام عليكم، كنتمنى تكونوا بخير وفي صحه جيده. اولا قبل ما تشوفوا الفيديو ما تنساوش الاشتراك في القناه وتفعيل الجرس باش يوصلكم كل جديد. الدرس ديال اليوم غادي يكون على لو ديسكور ديريكت ولو ديسكور انديريكت، غادي نعرفوا الفرق بيناتهم وغادي نعرفوا كيفاش غتكون ديك لا ترانسفورماسيون دي ديسكور ديريكت او ديسكور انديريكت. بالنسبه لليكزامبل الاول فهو لو كا دو فيرب انترلوكوتور ولا انترودكتور au présent ou au futur. فشنو هو لو فيرب انترودكتور؟ هو لو فيرب اللي كيقول لنا الفعل، وهو الفعل اللي كيشرح لنا شنو دار داك البيرسون اللي غادي يهضر. مثلا الطرف اللي غادي يهضر، مثلا il parle، لمياء parle، فهاديك parle ولا دي هي اللي من بعدها كيجي دوك جوج بوين هو غيومي باش تقول لنا ديك لمياء شنو قالت. مثلا فديك جو بارل ولا il parle، داك لو فيرب بارلي دائما ردوا ليه البال. فاذا كان مصرف في لو بريزون ولا لو فيوتور ولا لامبارفي فهذا دائما ما كيتبدلش داكشي اللي لداخل. كيفاش؟ مثلا جو بارل جوج نقاط غيومي وقالوا شي حاجه، ولا مثلا جون دي جوج نقاط جو بارل، داكشي اللي وسط جوج نقاط وسط لي غيومي ما كيتبدلش الا كان الفيرب انترودكتور في لو بريزون و في لو فيوتور. فهمتوا؟ دابا مثلا ديك جون دي عرفناها في لو بريزون، ولا جون ديغا عرفناها في لو فيوتور. فداكشي دخلاني اللي بعد كيل في لو ديسكور انديريكت اللي شفتو في الطابلو جون دي و ديغا كيل بارل. ديك بارل بخليناها كيما هي ما بدلناهاش. لا ميم شوز بالنسبه لو دوزيام اكزامبل جون دي ديغا كيل بارلورا، فهو بقى في الفيوتور ما تبدلش. ثاني بالنسبه لجون دي ديغا كيل بارلي، فهنايا في لامبارفي ما تبدلش حتى هو. فيونا هيسي واحد با دو شونجمون دو طون دو لا بروبوزيسيون. دابا غادي ندوزو ليكزامبل الثاني. بالنسبه لليكزامبل الثاني فعندنا لو كا دو فيرب انترودكتور او باسي. لكن عندنا داك لو فيرب مصرف لينا في لو باسي كومبوزي ولا في لو باسي سامبل ولا في لامبارفي او بيان لو بلوس كو بارفي. فهنا مثلا عندك جون ادي، جون ادي ديك ادي فهي مصرفه لينا في لو باسي كومبوزي. هنا شنو غادي نديرو؟ دائما غادي نحولوا داكشي اللي وسط الكيومي وسط المعقوفات. منين كتشوفوا ديك جون ادي جوج نقاط جو regarde لا تيلي، داك ليكزامبل الاولاني اللي قدامه لو بريزون بالهايلايت بالخضر، فهذا داك لو بريزون اللي الوسط او داكشي اللي بين لي غيوم غيتبدل اوتوماتيكمون، غيتبدل داك لو فيرب. فجون ادي داكشي اللي بالاحمر جون ادي ما كتبدلش، لو فيرب انترودكتور ما كيتقاش، ولكن داكشي اللي داخل كيتبدل. جون ادي جوج نقاط قلنا غيومي جو regarde لا تيلي au présent، ديك جو regarde au présent فهي غادي تبدل لينا l'imparfait، غيولي عندنا جون ادي كيل regarder لا تيلي. دوك جوج نقاط والمعقوفات كيتبدلوا لينا الكو. وحيت عندنا il فهنايا دو فويال ما كيتلاقاوش الاو مع كو il. هنا عندنا كو بديك الاو في الاخر و il بالاي في الاول، كنحيدو ديك الاو وكنديروا واحد الفيرغول في الاول كنسميوها ابوستروف، كتولي عندنا كيل regarder لا تيلي. فهاد الشيء كيتبدل لينا او ليو دو ميتر لو بريزون كنديروا لامبارفي. يعني هنا كاين واحد لو شونجمون لا لاحظتو مقارنه مع هذا الجدول هذا. فهاد الجدول الاولاني ديك جو باغ اللي حداها بريزون بالخضر في لو ديسكور ديريكت ما تبدلش لينا، بقات لينا il parle عادي، هذيك جو ولات il صافي، ولكن parle ما تبدلاتش. فمن بريزون لبريزون ما كيتبدلش. ميم شوز هادشي كامل داروا لنا داك لو فيرب انترودكتور. ردوا دائما البال لي قبل ما تبداو تقراو الديالوغ الحوار اللي دار داخل الاقواس دائما نشوف الفعل ديال الانترودكتور اللي كنا كندوينا عليه. فبالنسبه لهاد لوكا الثاني جون ديزي جو ريغاردي لا تيلي بالنسبه لامبارفي، فهنا عندنا لامبارفي في جو ريغاردي غتولي لينا لامبارفي. يعني مثلا هنايا j'insiste sur le fait que l'action était en train de se produire غيتبدل لينا لو بلوس كو بارفي. فهنا ملي كتشوفوا l'imparfait فهو كيتبدل لينا لو بلوس كو بارفي. غادي تولي qu'il avait regardé la télé. J'insiste sur le fait qu'il avait regardé la télé et que l'action était terminée. ثاني j'ai réussi l'examen بالنسبه لو passé composé فكتولي qu'il avait réussi l'examen.
وهكذا كنمشيو. يعني دائما لو فيرب انترودكتور هو اللي كيتبدل لينا، هو اللي بلوتو كيبدل لينا، هو ما كيتبدلش ولكن كيبدل لينا داكشي اللي كيجي في القول او لو ديالوغ. بالنسبه لو فيوتور، فإلا كان عندنا بعد هذاك لو فيرب انترودكتور اللي في الباسي كومبوزي ولا في دوك لي فيرب اللي لي طون اللي كيتبدل عليهم لو ديالوغ الوسط، الا كان عندنا لو فيوتور مثلا جيري او سيني، فهنا غتولي qui lirait au ciné. Le futur deviendra le conditionnel présent. Même chose بالنسبة le futur antérieur, le conditionnel présent. فبالنسبة le futur antérieur qui est conditionnel passé. Et ouais, je prendrai du café quand j'aurai fini l'exercice. كنقولو qu'il ديك les deux points guillemets كيتبدلوا الكو كيف قلنا، وكنحيدوا ديك الاو ديال الكو وكنديروا واحد لابوستروف واحد الفيرغول فوق. كيل كتبقى هي المهم هذيك جو كتبدل il وكتولي prendrai du café quand il تاني ديك الجو ديال جوري فيني كتبدل il aurait fini l'exercice. Qu'une autre transformation nécessaire pour le passage du discours rapporté, les guillemets et les points كيف قلنا شنو كيبليو كيتغومبلاصاو لينا بكو ولا سي. دابا نشوفوا لومبلوا ديال كو ولومبلوا ديال سي. بالنسبه لومبلوا ديال كو فهي obligatoire devant chaque verbe employé, donc devant chaque nouvelle proposition subordonnée. فقلنا دائما من بعد لو فيرب انترودكتور ولا مثلا غادي ندخلوا لداك لو ديالوغ كنحيدوا لو دو بوين كنحيدوا المعقوفات كنبدلوا ديك الكو. فهنا غتولي عندنا مثلا comme l'exemple suivant, il a dit qu'il allait mieux et qu'il allait pouvoir partir. بالنسبة l'emploi de si, si se fait quand la question posée est fermée. هنا غادي نردوا البال الا كانت عندنا لا كيسيون ديال داكشي اللي يهضر بوي ولا نو، هنا ما عندناش الحق باش نديرو سي. فهاد سي هادي دائما كتكون الا كان عندنا اجوبه متعدده ولا مختلفه. الا كان عندنا بزاف الاجوبه عندنا الحق نديرو سي. الا شفتوا لا كيسيون عندها لا ريبونس de oui ou non, on n'a pas le droit d'utiliser le si, c'est-à-dire qu'on ne peut pas répondre que par oui ou par non à cette question. D'accord? فهاد l'emploi de si كيف قلنا se fait quand la question posée. عندكم تلقاو لا كيسيون كاينه عندكم في لو ديالوغ وديروا كو، هنا c'est interdit كنديروا si. Passons maintenant au pronom personnel ou la pronom interrogatif اللي هما quand, comment ou pourquoi qui sont maintenus. يعني كيبقاو هما mais jamais suivi de l'inversion sujet verbe. ولكن ما كنديروش l'inversion sujet verbe. كيفاش؟ مثلا إلا جيت كنقولو quand est-ce que ou la comment as-tu trouvé la maison. Comment as-tu trouvé la maison. هاد ليكزامبل هذا الا جيتو تمعنوا فيه فغادي تشوفوا بلي ديك كومون as-tu هنا شنو درنا، مدرناش tu as-tu trouvé la maison و علامه استفهام في الاخر. هذيك as-tu فهنا بدلنا البلاصه ديال tu او as-tu. هنا عندنا لانفيرسيون ديال السوجي اللي هو tu و لو فيرب اللي هي a. comment as-tu كانت نورمالمون خصها تكون comment tu as، ولكن comment دائما حيت سي ان اوتي دانتيروغاسيون فنورمالمون ديما كنديروا لانفيرسيون سوجي فيرب. هنا بالنسبه لو ديسكور لا بدلتي من لو ديسكور ديريكت لانديريكت ما عندكش الحق باش دير لانفيرسيون. هنا فين غادي دير comment tu as، هنا ما غاديش تبدل، غتخلي الجمله كيف ما هي وما غاديش لانفيرسيون سوجي فيرب. داكوغ. est-ce que devient ce que فيما تلقى est-ce que راه سهله غادي دير ce que. exemple il demande qu'est-ce que c'est كتولي لينا il demande ce que c'est. d'accord. qu'est-ce que كتولي ce que. دابا غادي ندوزو les pronoms personnels et les adjectifs possessifs change حتى هما et pris la forme de la pronom à laquelle ils se rapportent. بالنسبه لي ترانسفورماسيون ديال لي اكسبرسيون دو طون فايير كتولي لا في هادو خصكم نورمالمون تحفظوهم. افونتيير كتولي لافون في. aujourd'hui كتولي سو جور لا. شوفوا ديك ايير و افونتيير راهم ساهلين. لا في هي ايير غتزيد غير داك افون على ديك افونتيير و افون في. demain le lendemain
après-demain, le surlendemain, cette semaine-là, شوفوا هذه شحال ساهله تزيدوا عليها غير لا. ce matin-là, ce jour-ci, ce jour-là, ce mois-ci, ce mois-là, en ce moment-là. شفتوا هادو دائما ديال cette semaine, ce matin, ces jours-ci, ce mois-ci ما كيتبدلوش. كتزيد عليهم هذيك لا سهله. en ce moment-là حتى هي ou précédente dernière كتولي précédente سهله. la semaine dernière, la semaine précédente. فين ما تلقاو شي précédente dernière ديروها précédente. la semaine prochaine, la semaine suivante ou la d'après. L'année prochaine, l'année suivante, le mois prochain, le mois suivant, dans 2 jours plus tard, c'est هذيك تحط, ou après, il y a 3 jours avant, auparavant, ou là plus tôt. بالنسبة l'emploi de l'infinitif. Si au cours du discours direct, on a l'impératif. l'impératif هو اللي كيكون التصريف ديالو بدون داك لو سوجي, بدون جو, بدون فكتلقاو داك الفعل مصرف بدون il, je, vous, nous, la, un nom, Ahmed, Aïcha, je sais pas quoi. On a un impératif, on peut le transformer au discours direct en un infinitif. فهذا سهل. فين ما تلقى لو فيرب مصرف بلا سوجي ديالو غترجعوا للاصل ديالو. كانت عندك revenir بأوزاد غتولي revenir عاديه, le verbe revenir. مثلا عندك il dit de revenir dans un instant. كنقولوا il dit de revenir dans un instant, comme on peut dire il dit qu'il faut revenir dans un instant. Généralement, on modifie le verbe introducteur pour le rendre plus proche du sens. Il demande de revenir dans un instant. Si le sujet du verbe principal et celui du verbe subordonné sont identiques, on peut utiliser un infinitif à la place de la proposition subordonnée. Parfois, le verbe ديال ou le sujet ديال le verbe principal بحال ديال subordonné. فهنا عندك الحق تبدلو بالinfinitif à la place de la subordonnée ou la proposition subordonnée. مثلا عوض ما كتقول Paul a dit qu'il était content. ou la غتقول مثلا Paul a dit être content. C'est simple. infinitif présent ou infinitif passé normalement هذا ما كيتساطاش. غادي نحبس هنا وغادي ندير معكم واحد ليكزارسيس. هاد l'exercice هذا قال لك mettez les phrases suivantes au discours rapporté avec le verbe introducteur au passé. فانا غادي تحبسوا لا فيديو, غادي تخدموا l'exercice على خاطركم. دابا غادي ندوزو لا كوريكسيون. بما ساليتو غندوزو لا كوريكسيون. La correction de l'exercice. La première des choses, elle pourra partir plutôt demain soir. كنقولوا هنا ديجا عطيناكم لو فيرب انترودكتور اللي هو demander. فما درناش لي غيومي وداكشي, عطينا غير demander بين قوسين وقلنا غتحولوه بلو فيرب انترودكتور ديالو لو باسي. فغادي نديرو il a demandé. داك لو فيرب demander حولنا لو باسي كومبوزي سي. علاش سي؟ حيت عندنا في الاصل, شوفوا في الاصل ديال الجمله elle pourra partir demain soir. هذيك علامه الاستفهام هي اللي خلاتني. شوفوا راه البارتي الاولى هي زعما السؤال ولا بارتي الثانيه هو الجواب. La partie الاولى هي elle pourra partir demain soir avec le point d'interrogation, ou la réponse هي elle a demandé si elle pourrait partir le lendemain soir. فبالنسبه لو فيرب demander اللي ذكرناه في ليكزارسيس في الاصلي هو لو فيرب انترودكتور اللي في لو باسي, فحولناه لو باسي كومبوزي en disant il a demandé. منين كيكون لو فيرب انترودكتور في لو باسي فعندنا الحق نبدلو داكشي اللي جاي من بعد, وديك سي جات حيت عندنا لو بوين دانتيروغاسيون, هنا ديك العلامه استفهام. صافي ونكمل. si elle ما كتبدلش لو فيرب au futur simple pourra غادي يولي à l'imparfait كتولي pourrait. ait la déterminaison هي لا بارتي الاخرى باش كتعرف لو طون ديال لو فيرب. فديك الأ ديال pourra في الاخر كتولي ait pourrait. partir le lendemain. شوفوا demain ولات le lendemain, soir ما تبدلاتش. le deuxième exemple عندنا je le ferai demain. هنا عندنا le verbe introducteur m'assurer. c'est un verbe pronominal. في le passé غادي تولي عندنا je lui assurer que je le ferai le lendemain. la même chose. s'assurer بدلناه le passé composé et assurer ديك لوي يعني ياكد ليه بلي
فاكد ليه الشخص الثاني ديك لوي ديال داك الشخص الاخر اللي تاكد ليه وغادي نديرو جو لو فوري fera plutôt ferait ديك في الفيتور غتولي à l'imparfait عوض اكس تولي عندنا اس لو demain كتولي لو lendemain. هنا الطابلو خصو نورمالمون يتصرف. troisième exemple عندنا si on regardait la télé ce soir le verbe introducteur عندنا هو demander فهنا غادي ندخلو الى demander le passé composé comme on a déjà dit ديك le point d'interrogation غتولي عندنا si puis نكملو si on regardait la télé ce soir-là. هنا شنو كاين؟ هنا عندنا l'imparfait اصلا لو فيرب اللي داخل الجمله او اللي بعد لو فيرب انترودكتور اللي هو اللي في الحوار ديك regarder اصلا في l'imparfait فهنا ما غاديش نحولوها غتبقى من l'imparfait ما كيتحولش. دائما ملي تلقاو l'imparfait راه مسهله عليكم القضيه سكيفي ما كتعذبوش وما كتحولوا حتى شي حاجه صوف لي زانديكاتور دو طون و دو ليو. فسو سوار كتولي سو سوار لا ردوا ليها البال. هنا عندنا في لو كاتريام اكزومبل vous pouvez ouvrir la fenêtre عندنا لو فيرب انترودكتور اللي هو لو فيرب demander. فدوموندي غتولي il a demandé si on pouvait ouvrir la fenêtre d'ouvrir يعني هنا لا ميم دي شوز. فعندنا pouvait plutôt غتولي pouvait ايتي علاش حيت لو بريزون ولا عندنا imparfait. C'est simple. La cinquième question عندنا c'est certain nous ne pourrons pas y aller. Le verbe assurer. Enfin, le verbe حولناه درنا إلى assurer في le passé composé quand هنا ما عندناش شي علامة استفهام هنا غير نقطة quand ne pourrait pas y aller. فديك c'est certain ما كتحيد c'est certain هي ديال la certitude ما عندهاش حتى شي importance في la phrase ديالنا. هنا le sixième exemple ne ferons attention la prochaine fois. Le verbe promettre كنقولوا il a promis que ديك le verbe ديال feront كيتبدل ferions attention شوفوا la prochaine fois كتولي la fois suivante prochain ديما كتولي suivante. فانا الا رديتو البال ما هاد la prochaine fois ما عندناش parmi les exemples اللي تعطينا في لو طابلو لذلك فديما ملي تلقاو ديك prochain حطوا في بلاصتها في المقابل في لو ديسكور انديريكت suivante. بالنسبه ل 7e question عندك qu'est-ce que vous prendrez. فهنا قلنا qu'est-ce que كتبدل ce que عندنا لو فيرب انترودكتور اللي هو demander فكنقولوا il a demandé ce que nous prendrions. الى لاحظتوا تبدل لو فيرب prendrez le prendrions وديك qu'est-ce que ولات ce que. 8e exemple est-ce que vous allez au cinéma avant-hier. ف vouloir savoir هو لو فيرب غادي نديرو il a voulu savoir ما عمره ما كيتكونجيغاو بجوج. عندكم يعطيكم لو فيرب انترودكتور يعطيكم دو فيرب واش كونجيغوهم بجوج راه لو بروميير فيرب سو كونجوغ و لو دوزيام سو ميت على انفينيتيف كيبقى في الاصل ديالو الاول اللي كيتصرف. عندنا لو بوين دانتيروغاسيون كتولي سي ديك vous êtes allé كتقولي لنا nous étions allés. داكوغ فهنايا دائما كردوا البال هاد لي شوز هادو. عندك افونتير كتولي لو جور précédent. Le 9e exemple عندنا hier j'avais mal au ventre mais aujourd'hui je vais mieux. بالنسبه لهاد الكيسيون 9 le verbe m'apprendre c'est un verbe pronominal. هاد m'apprendre هذا غادي تولي عندنا je lui ai appris que le jour avant j'avais eu mal au ventre mais que ce jour-là j'allais mieux. فهنا hier هو le jour avant avait mal j'avais eu mal هذاك avait هو اللي تبدل ولي j'avais eu mal كتبقى au ventre كتبقى مي حتى هي كتبقى aujourd'hui كتولي ce jour-là je vais كتولي j'allais mieux كتبقى كيف هي. فلي شونجمون ولاو عندنا باينين. 10e exemple عندنا donne-moi ton livre. فهنا لو فيرب عندنا confirmer غادي تبدل غادي يولي لنا il m'a confirmé que je devais lui donner le livre ou lui donner mon livre. ديك طون كتولي mon il m'a confirmé déjà قلنا c'est un verbe اللي غادي نحولو لو passé composé. فديك donne كتولي devais lui donner donne-moi كتولي devais lui donner. D'accord. Je serai candidate aux élections.
فهنا عندنا لو فيرب انونسي كتبدل لينا j'ai annoncé que فهنا كنديرو que و j'ai annoncé في le passé composé serait اللي في le futur غتبدل لنا l'imparfait candidate aux élections ما كتبدلش. 12e exemple qu'étudies-tu فهنا عندنا dis-moi غادي نديرو dis-moi ce que tu étudies فهنا عندنا question بكي فغتبدل لي ce que. بالنسبه لو 3e exemple pouvez-vous le faire فهنا لو فيرب عندنا هو dites-moi فكنحولوه للديسكور انديريكت dites-moi si vous pouvez le faire. la même chose عندنا le point d'interrogation بالنسبه حتى 14e و 15e question فال 14e كتقول que dit-il غتبدل لينا في لو فيرب اللي درنا حطينا pourriez-vous me répéter فهنا قالوا لينا بلي la réponse pourriez-vous me répéter ce qu'il a dit que بالهذا ديالها بالبوان دانتيروغاسيون ديالها تبدلت بحال هكا. الكانزيام كيستيون qu'est-ce qu'il aura mis comme vêtement فلا réponse le verbe elle se demander هنا داوكم متصرف et se demander ce qu'il aurait mis comme. فهنا بالنسبه لهاد لي زيكزامبل هادو سون طري فاسيل الا بقيتو كتعاودوهم شاك فوا فكيبان لكم شنو كدار في هادي وشنو كدار في هادي. حاولوا ما امكن انكم تقراو الجمل وشوفوهم واش منطقيين يعني قبل ما تصححوهم من المصحح شوفوهم نتوما واش غتفهموهم بعدا. فإلا جاكم داكشي منطقي وتبعوا القواعد فعادي ما غادي تخافوا من حتى شي حاجه. و جو فو سويت لو بون كوراج هاد الفيديو ان شاء الله اخر. ما تنساوش تدعمونا وتمنى لكم التوفيق.